دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، جوڑ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبینا۔ مئے مرچیگیں سرحال انت نارضائیں اہد۔ میر عمر میر ءِ لچہ پدکرد ءِ سرا کسانیں چمشانکے۔ نبشتہ و خیال مجیب مجاہد ئیگ انت و منت و مہروانی چہ پسنی ءَ منیر مومن ءِ شونکاری ءَ درآؤکیں تاکبند گدار ئیگ انت۔ وہد رژنا را تہاری جوڑ کن۔ وہد رژنا را تہاری جوڑ کن۔ تئی دل ءِ درداں پہ درمانے نہ بی۔ چو بگندئے اے ہبر کوہن انچو کہ تئی گپانی پرمانا توئے۔ مئے گوں تئی وہد ءِ جتائیں حاجتاں۔ مئے گوں تئی وہد ءِ جتائیں حاجتاں۔ تو تگردے گوپتگ و دنیا وتی ملما کتگ۔ من پہ امروز ءِ غماں توجیلی ءِ شوہازیاں۔ ہئو تو دروگ ءِ ساہگا انچیں چراگی ءَ وتی آسا سچئے۔ چو مگوش کہ مئے گوں تئی وہد ءِ جتائیں حاجتاں۔ بل کہ من گنداں وتی ورنائی ءَ تئی لنکک ءِ یاتا کپاں۔ ہئو ہمے بازار ءَ من گریتگ پہ نائی دانگے۔ تو منارا زرتگ و امباز کتگ۔ من پہ وتی باندات ءِ گنجیں نیتا سہب و بیگاہ گوں ترا گوازینتگاں۔ تو منی باندات ءِ راستیں کوپگ ئے۔ تو منی باندات ءِ راستیں کوپگ ئے۔ اوڑے امروز تئی ادا ہوں کار گیگاں۔ کس کس ءَ را نزانت بے مطلب ءَ۔ اے منی مطلب نہ انت، حقیں دل ءَ سرپد بہ بی۔ انچو اے میدانی رنگاں گوات چون آوار جاں۔ انگت تئی اوستانی پل بندنت ماں شاہانی سرا۔ انگتا ورنائی تئی گوں تو شریدار انت، بلے انچیں روچے کئیت کہ آدینک دیما اوشتئے تو گندئے منا۔ وہد رژنا را تہاری جوڑ کن۔ مئے گوں تئی درمان یکاں درد یک۔ وہد رژنا را تہاری جوڑ کن۔ اے بلوچی لبزانک ءِ وشبختی انت کہ مئے مروچیگیں عہد اچ گوستگیناں ازگارتر انت۔ ردانک و شئیر ہر دوئیں صنف و تہراں۔ ما گوشت کنیں کہ لبزانکی رگاماں چیوری شر گورتہ۔ ہر نیمگا ملک و کشار، آبادی و ملگزار، شیر و شیلانچ ہاوندا مچ کتگ۔ ہئیر، اے انچائیں وشگپی یے گوں اے ترسا کہ شگز گوں لنڈاں مہ بی، پرچا کہ ہر چیز کہ گیش کپی تاوان داں۔ مروچی باندا آزاد لچہ بلوچی لبزانک ءِ تہا رواج گپتگیں لبزانکی تہری ءِ دروشما دیما جنزان انت و میر عمر میر ہمے کاروان ءِ ہمراہ و بیل انت۔ میر عمر میر ءِ لچہ پدکرد ءِ کسہ ارزانیں دابے ءَ پہمگ بیت۔ کسہ پنچ درانی میان ءَ آرگ بئیگا انت۔ کسہ ءِ بنگپ مہر و دوستی و وتی پجار ءِ برجم دارگ ءِ سکین انت۔ اے کسہ اگاں یک نیمگے دوستدارانی ہمروچیگیں داستان و کسہانی دروشما انت، تہ دومی نیمگا وتی ٹک و راج و انسان ءِ بے مہری ءِ گلہ انت۔ چریشی ءَ ابید وتی جند ءِ ذاتا گوں نترسوکیں گلگداری انت۔ لچہ ءِ کسہ ءِ وانگا پد سما کپیت کہ چرے دوئیں کرداراں یکے ہنیگیں و دومی پاری پیراریگیں مردمے۔ کسہ ہردیں دیما روت تہ گمان بیت کہ ہر دوئیں کردار گوں یک دومی ءَ باز دلگران انت۔ اولی ستر دزبندی و منت کن، بلے دومی ہچ رنگا تیار نہ انت۔ یکے دومی ءِ نیت ءِ سرا شک کنگ بیت، دیمترا یکے دومی وتی وتی عہدانی لوٹ و واہشت و حاجتانی مٹ و بدلی ءِ زنگا دیما کارنت کہ بندرا وتی وتی عمر و عہد ءِ جتائیں تب و موسمانی رنگا۔ لچہ ءِ چارمی درا اناگت مروچی عہد ءِ کردار دپ ءِ پرا اے گپا گوشیت کہ اوڑے امروز تئی ادا ہوں کار گیگاں۔ کس کس ءَ را نزانت بے مطلبا۔ و لچہ ءِ گڈی سیم گوں کوہنیں عہدی ءِ کردار ءِ اے پنت و سوجا آسر بیت کہ انچیں روچے کئیت کہ آدینک ءِ دیما اوشت ئے تو گندئے منا ءُ پدا اے گڈی دانک ءَ، مئے ءُ تئی درمان یکاں، درد یک۔ میر عمر میر ءِ قصہ یا کہ آئی ءِ زنگ ہمیش انت کہ آئرا بے واری کتگ۔ نوں گپ اش انت کہ میر عمر میر ءِ گلہ ءُ زنگ گوں کیا انت؟ اے گپ ءِ پسوا واجہ میر عمر میر ءِ لچہ چوش دنت کہ منی گلہ ءُ زنگ گوں ہر ہما کسا انت کہ مطلبے بدار۔ توری مردیں آدمے بیت یا جنیں آدمے، دوستے کہ براتے، ہر کس بیت بکن۔ بلے گپ اش انت کہ مطلب ءِ جند ادا کجام رنگیں مطلب ءَ گوشگ بئیگا انت۔ پرچا کہ یک مطلبے اش انت کہ تو ہر کسا یا چیزیا گوں داری ئے، بلے تئی اے مطلب کسا یا چیزیا ہچ رنگیں تاوان ءُ نقصانے نہ دنت، نہ ترا نہ کہ دگرا۔ ءُ دومی مطلب ہما انت کہ ہر کس ءُ چیزیا را تاوان دئیگا گوں آسر بیت، بزاں تاوانداریں مطلب۔ بلے وہدے لچہ وانئے تہ ہر دو رنگاں ادا نہ گندئے۔ دربندرا میر عمر میر ءِ اشارت گوں ہما کسا انت کہ نگیگیں جاورانی وشواریا کسی ءِ کار گوں تو گٹ بہ بیت۔ بندرا واجہ میر عمر میر پدکردی رنگا وتی مردماں را چکاسگ ءُ سوبیں باندات ءِ نیکیں دروتاں سر کنگ لوٹیت۔ بزاں میر عمر میر دراصل ءَ بلوچ راج ءَ ڈاہدار کنگا انت کہ نباید تو باندا روچ ءَ پرے ہبرا پشومان بہ بئے کہ منی آدینک دروگ بندیت۔ میر عمر میر ءَ پہ اے ارزشتداریں بنگپ ءَ چونیں جوانیں ہمراہے شوہازتگ۔ آئی ءِ ہمراہ، آئی ءِ سنگت، آئی ءِ باتن، میر عمر میر ءِ اولی کردار آئی ءِ اندرا انت کہ سری ماں گوست ءِ زمانگی روتگاں سک انت ءُ آ وہد ءِ ہمراہی ءَ وتی در ءُ ڈنی مردم یا دومی کردار ءِ تب ءَ کاملیں رنگے ءَ سرپد انت۔ پمشکا آ انچیں دابے ءَ گوں آئی ءَ تران کنت کہ گوشئے دو نارزائیں سنگت یک اناگاہ ءَ ڈیک دئینت ءُ انچیں یک دمانے جوڑ بیت کہ اناگت خاموشی پرشیت ءُ یکے دومی ءَ گوں گلہ ءُ زاری بنا بیت۔ ءُ پدا وشیں گپ اش انت کہ ہر دو یکے دومی ءِ گلہاں گوں خاموشی ءَ گوش داراں۔ پدا اے ہم دلگوش کرزیں گپے کہ چریشاں یکے عاشق ءُ دومی معشوق گندگ ءَ کئیت۔ گوشئے کوہنیں عہد ءِ کردار ءَ کہ عاشق انت، وتی نوکیں عہد ءِ معشوق تشیں ءُ شات نہ بیت، پرچا کہ آ زانت کہ منی ہست ءُ نیست باندات ءِ جند ایں ءُ دومی نیما آئی ءِ ہر گپ ءِ پسو ءَ ہم گردینیت، بلے دلی نہ بیت، پرچا کہ ترسیت کہ اچ من جتائے بیت یا کہ بیگواہے بیت۔ ما گوشت کنیں کہ راجدوستی ءِ دلپاکیں مہر ءَ ءُ راج بیگواہی ءِ بیمناکیں آس ءَ میر عمر میر ءِ لچہ باز محکم داشتگ ءُ تامدار کتگ۔ میر عمر میر ءَ ہر دوئیں کارست ءُ کردارانی گالوار ءَ باز براہداری ءَ گوں لچہ گڈی سیمسراں پجارینتگ ءُ پہ وانوک ءَ آئی ءَ چندے تنیگیں سوال ءُ جست پش گیتکگ۔ لچہ سازی ءِ تب ءُ تراز جوانیں دروشمے ءَ سازگ بیتگ ءُ لبز ءُ گالانی کماہگ ءُ سمبہینگ شریں شگلی ءَ بیتگ۔ پمشکا لچہ ءِ وانگ پہ ہرکس ءَ ارزان انت ءُ ہرکس وتی بالاد ءَ وشنود کت کنت۔ منا ذاتی رنگ ءَ لچہ ءِ اے بند باز دوست بیتگ انت کہ بل کہ ما گنداں وتی ورنائی ءَ، تئی لنکک ءِ یات ءَ کپاں ءُ ہو ہمے بازار ءَ ما گریتگ پہ نائی دانگے ءُ تو منارا زرتگ ءُ امباز کتگ۔ میر عمر میر ءِ لچہ ءَ دگہ جوڑگ ءُ نادوستیں کچوے مان نیست ءُ نئیکہ تکنیکی راہ ءُ رہبنداں گسر انت۔ لچہ ءِ اندری آہنگ گوں دری سنگ ءُ آہنگ ءَ انچو یکجاہ ءُ ہمرد انت کہ وزن ءَ چو گلام دست بستگ ءُ اوشتاتگ۔ چہر ءُ شبین ءُ اشارت کہ لبزانی اولی مانا ءُ ہواریں مانایا گوں جلوہ دیان پدر بنت۔ میر عمر میر ءِ لچہ وانوکارا وتی مجموعی تاثرا چہ ہچبر زبہر نہ کنت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔